إذا ردوا بالكم من الغفلة ما تسمعش يا أخي. تو الموند بورت دي مونتر مي تو الموند يليور لا فالور دو طون ولا لا؟ احذروا. لهذا قال عليه السلام نعمتان مغبون فيهما كثير من الناس الصحة والفلاح. دو غروند فالور لو طون اي لا سونتي. Il n'y a pas mieux que la santé. إذا كما قلت لكم العقل، شو معنى العقل؟ يعقلوا يربطوا حتى لا يترك صاحبه أن يهيج. لا غنى كالعقل ولا فقر كالجهل ولا ميرة كالأدب ولا مظاهرة كالمشاورة. Il n'y a pas de richesse comme la conscience. Et il n'y a pas de pauvreté comme l'ignorance. Et il n'y a pas d'héritage comme l'éducation. Et il n'y a pas de conférence comme une entente collaborée et concertée. Rappelez واش يقول. Science sans conscience n'est que ruine de l'âme. Vous avez une science, mais où est votre conscience? أنا أخذوا منا يا إخوتي، أخذوا من قرطبة. نعم نحن أغنياء، ولهذا قال عز وجل ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. Pas d'ignominie, pas de bassesse. Vous êtes les plus hauts, les plus forts. Vous vivrez une vie paisible si vous appliquez les critères du Créateur. Si c'est le conditionnel. أداة الشرط إن نحن امتثلنا أمر الله. بلال الحبشي c'était un esclave éthiopien. Il est devenu maître et orateur. بما الإسلام. الإسلام كما قال صلى الله عليه وسلم الإسلام نظيف فتنظفوا ولا يدخل الجنة إلا نظيف. L'islam est propre. Soyez propre. Nul ne pénètre le paradis comme propre. La propreté côté spirituel. سمحوا لي في واحد خرجت للخارج قلت لهم vous avez le matériel؟ قالوا لي oui. قلت لهم malheureusement vous avez perdu le spirituel. Où est le spirituel يا شيخ؟ نعم بالبادية تصوروا هكذا. أشار إلى العقل يا إخوتي ماشي لهذا. اليوم راك مكستم غدوة راك مكفن. Aujourd'hui tu es costumé, demain enseveli. الله زاد قمطوه ما تقمطوه ولا لا؟ إذا ماذا نقول؟ اللهم اغفر له، اللهم ارحمه، اللهم ثبته عند سؤال الملكين، اللهم اغسله بالماء والثلج والبرد، اللهم نقه من الخطايا كما ينقى الثور من الدنس، اللهم أكرم نزوله ووسع مدخله، اللهم أبدله دارا من داره وأهلا خير من أهله وزوجة خير من زوجته، اللهم أدخله فسيح جنتك مع الأخيار الأطهار الأبرار، اللهم ثبته عند سؤال الملكين يا أكرم الأكرمين يا رب العالمين. اللهم أرزق أهل صبر سلوان واجمع شملنا وحد كلمتنا واجعلنا إخوانا. اللهم أحسن خاتمتنا.